قلعو نغدميت منقرب صدرا أكب وقع لنا وقع صدرا ودحاو بوي سرعت بشاشة بتنبايتو هاقور زو سمعها لولو صوتواي من قارب زيحنيرو صوتواي بزعبا معبالة إثيوبيا صوتواي بزعبا بحر إيرترا صوتواي بزعبا عقازن بزعبا حرمازن نامبسان كالوت انساتاتن سلامن تايوناي قداماي كفل صوتواي نابالات بايتو زنوغرم نتخل سبز فولتو صوتواي بعلام بساخة زوم أبالات بايتو لك خمز حداس سمعوا تمثيلهم زسحقوا مغنيات انتاي لحسب بتحد وغن حد حدوم يتصنانعو دو يهلو بتحد وغن كا نقدايات كم نهسان ازي خاقليل كان تزي نغير كايومسي ازوم ابالات بايتونا يردوم يمسلن بمبال اناون اقليلن ود بشاشان بايتون حدا ناي ايزوب صوصواي كنغرم قدميغن عشل بشاشا بزعبا بزحز بيرترا انا ايسيلو استزاربو نسمعيو بنغراچن لاي በየአመቱ ኢትዮጵያ 3 ሚሊዮን ሰው ገደማ ትጨምራለች በየአመቱ አንዳንድ ኤርትራ ትጨምራለች ኢትዮጵያ አብ ዓመት 3 ሚሊዮን ትውስኽ ይብላሉ በዘራር ባዚ ብዙሓት ስለዝኾና ክንውሕጠኩም ኢና ይትመለኽቲ በሉ ናብታና ኤዞብ ዛንታን መለስ ኩሎም እንስሳታት ምስ ደቆም ተኣኪቦም ፀሓይ ንጎወፅለዉ ነበሩ ብዕላል ዕላልካ ብዛዕባ ደቆም ተህዲድን ጉራን ይጅምሩ ወኻርያ ተረኣ ምስ በፅሐ ኣነ ደቀይ ብዙሓት እዮም ኣብ ሓደ እዋን ካብ 5 ክሳብ 6 ተወልድ ዕድለኛ ይኽትብል بمكحة الزرب بون بود ما نبتاب تحت قربات ليلا صغيلا تعزب صنحت وعرو وي انستيت مبسات امتها بلا وعرو ده انت يا اخي صغيلكي كندي دي تولي كتب حتى وعرو رقي الى حدا يزولد كتب الملست ويو غاريا باشك على هو مسكنيتي بقى خوينك حدا تراي بعل انا معتنا ولد ناس نسخ حدا قد رخيبكي تبلا ويو رقيت وعرو حجون برقات وحققي حدا يزولد قنام بسائيو كتب الملسة الله يبال دمسن قران كلهم انساتات دما بونو بو طفئ نملس نبود بشاشة أبي إرترا حدا غند شح مخانو تخالو خردو ويلي نزعل لنا إيزو بامسيا بزيد ما شعبيا نتبع سرا 3 ساعات في زعبيو زنبر السراويت إثيوبيا عند حقوق سيروز دم سوسون زمارخون كاب إرترا زسوغوغوني ملسو من نتطارك تعملو أمبسان إيرتراون دما من مسالهم كبرهالي حزبلو أمبسا كساب 3 عمد زمل دمتي وتصنيو مغنياتو غواز من كلو دمتو حيال سلازغونه حيل خدل بالو إيرتراو دما حدا خلت 3 زملو عدلات هبي مغنياتو دمتو وتصن كلو انتاي كم زقاطم سلازفلت أمبسا عقاباون ميسيراون سلازغونه كغوازن كلو أسرو بچرو اندات فايز غواز إيرتراو دما اتقندز لليلو معقاب مستيريو أمبسا نصلايو بعقل تصبيو بغودن انداكو لمدما نصلايو يتكع إيرتراو دما أمصاب بأتنايو انداتباهليو بخالق زوكوالم أمبسا نصلايو خدم متقعو أبي يتقعون ماس يتقعون أقدميو بلان زوت نتاز حنصصا بلان دما قدن تعوتلا كم نبر سقيلو بزي بلان يحللنيو نبري بزي بلان سلازوي قربوت دماركيا سلازغونه تيلي بيدو بقرنا وقي اخوب دو تقدو تخل إيرتراو دما قدم متقعو أبي يتقع ماس يتقع أقدميو بلان زوت شعو كم زحج ود بشاشا عفرو زلو عفرام زقاتم بهدات نجيزي يصبه اتقندن وسانن دما نمزا وغاريا كاب وعرو بعصفتات يا تولد وعرو دما حد انبسا تولد حازبولو انبسا مس اخله تفولطو دو حنت هرامناتو 250 كيلوغرام كم تمزن با وسم زبل ما حسابنا حوارم حقو سيريو كوف زبل إيرتراو دما نا أفريقيا زحيل سراويت مستصوارون در
قرعات تانكتاتون مسنفرت خويناتون بحنت وستا عند حقوم سيروز سرقة مخانو كابيني عشل بشاشا ناي درق مروخ أبادو الله جمدا موكاسي كال بزابا أبي أبارلما زلوفلوفو تزارب انتلكمني بحد حق خزازم أبي أحمد انداقعره برهانو جولا اندعفره جنرال فيليبوس مقشا بسي حمتيو إرترا أب حدقا خوينات انتليا جنرال فيليبوس اتي نحمسان حموشن عمتات نهلاو يازتغالس جيغنا جنرال لومي خوينات اللون داتا بحالي مقشدي بعبيو بريزيدنت زاكل عشل بشاشا بارلاما كوينات كخفت هيلون دعفره مرا حجر نحموش معالت مقاشو قبل علزيج اكلا هتان زلنا نعقت زرئيو سلازي كوينات يلن حجي تأمرات يخنقركم زقلكم مسونكم نحوسكم كتستنتنو ودما نباكم كحدقوي أبزو ماغان انت السفروان زمرحوان حجر نبر مهور انتاي كخون نصبيو سمعوا وزي بتاريخ 3 عمت افصم صلاله زعاتوي شماغله انتاي كم زبل سمعوا مس املاخ እንዳተባሰ እኛ ሀገር ላይ መሆኗ ገነት የተረጋገጠ ነው እና ስለዚህ ቀጥሎም ደግሞ መጽሐፈ አዳም የሚባል አዳም ገነት አብ ሀገርና መኳና ዝተረጋገጸይ ቀጥሉ ድማ መጽሐፍ አዳም ዝባሃል አዳም በመጀመሪያ ያስተፈጥረሉ አብዚ ኢትዮጵያ ወላ ኸብ ሐመድ ይኹን እንበር ናይ ኢትዮጵያ ሐመድ ከመይን ተልካኒ አብ መጽሐፍ ሄኖክ ኤልዳ አብ ዝተባህለ ቦታ እዩ ፈጢሩና አዳም ይብል አብ ጎጃም ዳሞት አብ ዝባሃል ዙሪያ ማለት ብዙሑቲ መረጋገጽ አዳም አብዝ خمس نبره نوح كمان أبزا هاتي فاسيل لسرحوه بيت المنقس أبزا هاتي فاسيل لسرحوه بيت المنقسي تغبيروه يزبال عبد مريت معد مستر ندولو نوح هاوي تغبيروه تباهي الخماني نقاري نوح أبزي 3 عمت سلز نبره يسوع كريستوس دماني إثيوبيا سلز غدسا مريم دما نزها قرب تعم سلز فوتوتا بجاها ودي أنا كابزا إثيوبيا وخدا يدلني تبلو بقى بالندحرس قاع خندز فتيخيا نعخي يبكلو بارخيان قدسيا إليو يسوع كريستوس ذهبا هاجريان مريم يبوا إثيوبيا ريخا نحنا فوليات هاجرينا አዳምን ይዋንን አብዝ ሀብቶ ፈጥሩ ኢየሱስ እንደሄር አብዝ መጽኒ ሩሆይኑ ማርያም እንደሄር ብዙ ጊዜ ናብዝ ተመላለስ አበጣና ቂርቆስ እሳ ቅዱስ ዮሴፍን ኢየሱስ ክርስቶስን ሐሙሽ ተወርሕን ፈረጋን ተቀሚጦም የማ أبمزجوالله خيدر يعني سلسل كلنا هلا ولا تابوت كمان كله تعسرت تزازات نود سب زتوهذا كل كفليات هاي يقرنايو እና ይሄ ሁሉ ነገር ያለበት ታቦቱ ያለበት አስርቱ ትእዛዝ የተሰጠው ለሰው ልጅ ይሄ ሁሉ ልዩ አደርኮ ያረጋናል أنا معاد صلولات معاد وففير يمو كمز سبعي زيروز نتسأل رأي فلتن كاب كمز تولد أبي أحمد سي إذا بتعي وضلو نايتسأل للشاف من شو خبي مخانو اتفقنا رو تبلو بلو نفتح كنيا قدس متحف دما انتايلو نظم كمز يوم عينت سبب سلطانن شما من تومن دقف تومن انتايلو خمس نبي تملكوتو ازوم دمدم ناچانوم فين زمل زلو مسافنت ኢትዮጵያ በዓል ጻድቃን ጌታቸው ጁላ ሬድዋንን ካልኦትን በመስተንጫትን በሀብትን ብልጭልጭን ዘጌጹ መሆኑን ፍሎቲ ወድ በሻሻውን እንተሆነ ዘረ ኸጽነት ኩናት እንዳወጀ ዘሮ ኸባዘህ ጓሉ ዘሐለፈ ቅንያት ከም ዘመርዓወ ትፈልጡዶ ነዚ ናይ ዝቆልዓ ኹነታት ብጥቅስ መጽሐፍ ቅዱስ ንመልከቶ ቃል በቃሉ ከም ብበልኩሜ ንጉሳ ቆልዓ ዝኾነ مسافنتا دما كبلعن كستيون زحادرو هجر ويلا مصحف مكبب عسر شدشت نابا هجر دما كمل سوكومي
ፕሬዝዳንት ሃገረይ ካብ ዝተማህሩን ዝሰልጠኑን ስድራ ተወሊዱ ኸብቅዕ ንጸጋን ክብርን ስድራኡ ጠንጢኑ ልዕሊ 3 ዓመታት ታበጻድፍ ሰፈረ ነቢይ መራሒኣ ኤርትራ መሳፍንታ ድማ እዞም ዝረአይኹም ኮይኖም መዋእል ህይወቶም ብገድልን መከራን ተሳሒሉ ሓይሊ ዝደለቡሞ ጉቦ ዘይተሓወሳ ብደም ዝመጸት ቁራስ ቅጫ በሊዖም ምስ ህዝቦም ዝሓድሩ ድማ መሳፍንቲ ኤርትራ ስለዚ እንደገና ናብ መጽሐፍ መኽብብ ጥቕስ 17 እንታይ ሊገልጾም ንርአ ንጉሳ ወዲ ኽቡራት ዝኾነ መሳፍንታ ድማ ንምስካር ዘይኮነስ ሓይሊ ክረኽቡ ብግቡእ ግዜ ዝበልዑ ሃገር ብርኽቲያ መኽብብ 17 ኣቱም ሰባት ትንቢት መጽሐፍ ቅዱስ ዝተግበረሉ ዘሎ መዋእል ከም ዘለና ተስተውዕሉ ዶ ኣለኹም ጻድቃን እናሃለወ ሓቁ ይሻዕያ ነይሩ ክሳብ ፋጺ ክሳውቲ ተወሊደሉ ዝብል መንደር ሻዕብያ ነይሩ ኣብኡ ተወሊደ እዩ ዝብል ጻድቃን ራያ እንትኸይድ እውን ራያ ተወሊደ እዩ ዝብል ንኸባቢያዊነት ዕሪ ይጥቀመሉ እዩ ፋጺ እንትኸድ ፋጺ ተወሊደ ኣነ ውዚ ተወሊደ ኢለ ንሰብሰብ ይኸይፈልጥ ጻድቃን መራሒና ኮይኑ ከም መፍሂሩና አይፈልጥን ቀደም ሎሚ ጨርጨር ተኸይዱ ወይ ራያ ተኸይድ ራያየ ኣነ ከምዚ ኮይነ ብኻልኦት ይብደል ኣሎ ኸይብል ዓዲግራት ተኸይድ ኣነ እዚኣ ገዛ ይብል መከራ ኮይኑ ትሕማሙ ነዊሕ ነይሩ እዩ ከምዚ ክብል ኣነ ጻድቃን ኣይድግፎን ንህዝቢ ትግራይ ልዩ ተቓሊሱ ዝፈልጥ ኣነ ሕዝናዊ ቁሸት እንትወረድ ንሪኦ ኣለና ብኒ ጻድቃን ቁሸታውነት ክጅመር ኣነ ይገርመኒ ፋጺ ይፈልጣ እዩ ከፋጺ ሒልፍ ኢልካ ዳተወለመት ጻድቃን ኣብዚኣ መሓዳሩ ኮይኑ ሻዕብያ ከም ዝነበረ ይፈልጥ እዩ ሎሚ ግን ንሱ ገዲፎሞ ኸይዶም ኣለዉ ሻዕብያ ፋጺ ገዲፎሞ ኸይዶም ኣለዉ ዳተወለመት ንብሎ ዝባን ሕፃ ንብሎ ኩዶ ተራራ ንብሎ ምኽያም ንብሎ ልጋት ንብሎ ጻድቃን እናሃለወ ሻዕብያ ነይሩ ጻድቃን ምስ ከደ ግን ሻዕብያ ወፂኡ ኣሎ ካብኡ ሻዕብያ ዘይገደፍዎን ገለገለ ስፖርት ነጥታት ኣለዋ እየ ንሳተን እውን ክገድፍዎን ንምናይ ሻዕብያ ምስ ወፁ ሻዕብያ ኣትዮም ኣለዉ ትግራይ መሓድርዋ ኣለዉ ኢሉ ጻድቃን ተተዛሪቡ ግን ትግራይስ ጻድቃን ጥራሕ እንተመሓዲርዋ እያ ትኽክል ትኸውን ሻዕብያ ዘይትእቱ ካብ ሻዕብያ ኮይና ንከላኸለሉ ነርና ጻድቃን እንታይ እዩ ዝብል ዘሎ ካብ ሻዕብያ ደፈጣ ካብ ሻዕብያ ኸበባ ለይትን ቀትርን ንሕልዎ ዝነበርና ኮይና ጻድቃን ሓደ ንሕልዎ ዝነበርና ሻዕብያ ኢልና ንሰራዊት ትግራይ ሻዕብያ እንተይልዎ ጻድቃን ብጣዕሚ ገይጊ ስለዚ ኣነ ዝብል መድህን ዝኾነ ሰብ ሻዕብያ ኣሎ ዶ ነረጋግፅ ኣትመሓተይ ኣብቲ ከንቲባ እንተሃልዮም እውን ኣረጋግፂ ኣብቲ መቐለ ዓዲ ኩሓት ተሃልዮም ኣረጋግፂ ራያ እንተሃልዮም ኣረጋግፂ እሞታ ክንገብር ምርግጋፅ እዩ ከይድኩም ኣረጋግፂ ሻዕብያ የለን በሉ ንስኻትኩም ንሕና ሻዕብያ ስለ ዝበለና ምንም ክንገብር ኣይንኽእል ሻዕብያ መሲልናዮ ኣለና ንጻድቃን ሓደ እዚ እዩ ወይ ግልፂ ይምፃእ ሻዕብያ እዮም ምሳቶም እንታይ ኢልና እውን ሻዕብያ እዮም ኢሉ ተተርጊምዎ እውን ከምኡ እንተኮይኑ እሞ ንሕና ምህላው ትግራይ ዘይቕበል ንድሕር ኮይኑ ጻድቃን ንሪኦ ተዘይለ ሻዕብያ ዝበሃል የለን ዝብል